السلام مرحبا بكم نسكن في غير عن باك اليوم درس جديد اسمه اكتيفيتي الجبريك هذا درس سهل جوست خاطر نشوفوا كلكو فورمول اللي لازمناش نحفظوهم اما لازمنا ديما نسنسو بهم داكور دونك اول واحده نقولوها هي عندنا ا بلس بي لو تو او كاري فما بي تقول اللي هي ايغال ا او كاري بلس بي او كاري ا او كاري بلس بي او كاري لا غلط ماهيش هكايا هذاك علاش نفسرها توا هنا est égal à a au carré plus b au carré, ok, d'accord, donc on m'a bien dit plus 2 fois a fois b. Qu'on a bien sûr, on a un hâteau a au carré plus b au carré, ou fait le hâteau plus 2ab, ou on m'a dit mal maroufa le cas d'ahéli, d'accord. Donc, juste parce qu'on a l'éche est égal à haka. اما vous n'êtes pas obligé باش تعرفوا على شي حاجه ناخذ كارو نتاعنا هكا باغ اكزومبل ديستانس هي ا و ديستانس هي زد هي ا داكور دونك ناخذ ديستانس من المنا اللي هي ب و ديستانس من المنا اللي هي ب داكور دونك توا باش نقسم الثيم تاعي هكا والبارتي نتاعي هكا اوكي تو نحب انا السيرفاس نتاع الكارو الكل اللي هي فان اللي هي هذه فوا هذه وشكون هذه اللي هي ا بلس بي ولا دونك ا بلس بي فوا هذه كيف كيف فوا ا بلس بي فوا ا بلس بي وضيا ا بلس بي فوا ا بلس بي ايت ايغال ا بلس بي او كاري باسكو تعاود مرتين ب هو جوست الكارو معناها بشويه بشويه دونك بارتي هذي بلس البارتي هذي بلس نقول اخرى البارتي هذي بلس بيان سور البارتي هذي داكور نبداو دونك بالاخضر الاخضر بارتي الكارو هذا صغرون هو تعطيني ا فوا ا اللي هو ا او كاري دونك تعطيني ا او كاري ديجا بدينا ندبرو هذي تاو البارتي هذي الحمراء اللي هي بارتي هذي فوا البارتي هذي البارتي هذي هي ا فوا بي دونك بلوس ا فوا بي عندنا الفيولي كيف كيف هذايا بي فوا ا والا ا فوا بي زوز كيف كيف دونك كيف كيف هنا ا فوا بي وقالت لي هنا البوردو اللي هو هذي بارتي هذي فوا البارتي هذي دونك ديستانس هذي هي بي ou distance série de b donc on est plus b au carré d'accord donc on est je vous donc revient à dire que a au carré et a au carré on dit ab c'est à haute martine donc avec la fois 2 ab plus b au carré voilà donc on fasse le hadal kollou fahm tout l'idée on prend un exemple donc on est on dit 3 plus x au carré donc le cas a est a a est 3 ou le b est x donc à chaque fois on a a au carré donc 3 au carré il est 9 plus 2 fois 3 fois x on a 2ab donc 2 fois 3 fois x mais là où je ne suis pas obligé de faire l'instance ben ou نكتبها في ستار ما عادش نكتبها في زوز والا ثلاثة باه وفي الاخر بي او كاري دونك اللي هي بي او كاري هي اكس او كاري اللي هي هاك داكور دونك اني 9 بلس 2 فوا 3 اللي هي 6 اكس داكور دونك هنا لي فاريابل وحدهم واللي نومبر واحد بلس اكس او كاري داكور كي جيت العكس كيف كيف دونك اني ما يهمنيش كان اكس من القدام ولا من التالي سا شونج ريان دونك اني ناخذ باغ اكزومبل ا plus racine de 2 au carré bien sûr hein. Alors donc là il est au carré plus 2 fois racine de 2 fois a plus a au carré plus racine de 2 au carré et il y a 2 donc là il faut que la racine de 2 au carré est égal à 2 ok ici on a l'exemple 8 on va regarder les autres formules juste dans le poème on t'a dit aux vidéos l'exercice
دونك عندي تا واحد اخرى ا موان بي او كاري. دونك الفرق بين هذه وهذه هي تبدل السيني مول هنا. دونك نكتب كل شيء هنا ا او كاري 2ab وهنا بي او كاري داكور. دونك متبدل كان لهنا كان هنا فما ديفيرونس داكور. فما قاعده اخرى تقول زاد كي عندي ا بلس بي فوا ا موان بي اوبس هنا فماش كاري. دونك هي ايتيغال A au carré ou moins B au carré. Donc, on a un sarcom bish tarfou le gamrou ou le tarfou le dom A au carré, 2 au carré, 3 au carré, 4 au carré, 5 au carré, 6 au carré, 7 au carré, 8 au carré, 9 au carré, 10 au carré, hattekil 11 et fin sabre. Donc, on a dit ni wehad, on a dit ni arba. 9 16 25 36 49 64 81 et 100 on est 121. Alors là je t'ai taqué à la carte qui doit dire par exemple il faut que là un exemple de l'azrar. Donc on a dit x au carré moins 121 par exemple. OK. دونك شنو نعمل شنو نعمل لازمني هذيا يكون في فورمة أ أو كاغي. وكيف كيف هذيا لازم تكون أ أو كاغي. هذيا ظاهرة أو كاغي دونك الأ متاعي باش يكون إكس. أما العدد هذيا متخبي تسمى علاش متخبي على خاطر إكس أو كاغي هي ها أو كاغي هنا 121 هي في الحقيقة 11 أو كاغي. دونك توا هنا دبرت الأ ودبرت البي خاطر ظهرت لك أو كاغي منها أو كاغي منها. دونك نجم تبقى توا إكس موان 11 فوا إكس بلوس 11. اوكي دونك انا عمل حديد بلوس و موان و هنا بلوس و موان كيف كيف نجم نخرج كيما نحب. الوغ فما حاجه اخرى عندي باغ اكزومبل اكس او كاري موان 1 ايتيغال اكس بلوس 1 فوا اكس موان 1. علاش على خاطر 1 قلنا نفسه هو نجم نردو او كاري ما يتبدلش. داكوغ فوالا. دونك نفسخو الصبوره و نتعداو للقاعده الجايه. دونك اللي هي عندي A plus B au cube. هنا شنو باش نعملو؟ باش نعملو الأولى au cube plus B au cube plus 3 نحطو هنا AB نزيدو plus 3 AB. أما مرة ما هنا 3 طب باش نقصو بالدوغري. دونك مرة 2 تاخوها الـ A ومرة 2 تاخوها الـ B. معناها توا غوفيان دير كو A au carré plus B au carré plus 3 fois a au carré fois b plus a fois 3 plus 3 fois a fois b au carré. Donc c'est le carré appartient que ab le carré il a. D'accord. Donc on a qu'un badl tawa a moins b au cube toli a au carré b au carré 3 fois a au carré b 3 ab au carré. Donc on est pas de حتى شيء juste هنا يتبدل في ال هنا وهنا في السيني موان دو مازوس. داكور دونك هذاك هو جوست الديفيرونس. توا عندي ا او كوب بلس ب او كوب كيفاش نكتبهم؟ نكتبهم ا بلس ب a au carré moins ab plus b au carré. D'accord. Cube d'un dit a au cube moins b au cube et d'un dit a moins b a au carré plus ab plus b au carré. Donc on est l'axe. Vous m'avez dit quel bout? Vous m'avez dit quel bout? هذا هو جزء بالنسبة للكور. دونك توا كي نتعداو الاكسرسيس تشوفوها اسهل برشا.